السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وتحمل أثقالكم إلى بلد لم تكونوا بالغيه إلا بشق الأنفس إن ربكم لرءوف رحيم۔ والخيل والبغال والحمير لتركبوها وزينة ويخلق ما لا تعلمون۔ وعلى الله قصد السبيل ومنها جائر ولو شاء لهداكم أجمعين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ و مہروانیں مات و گہار و مئے چک و اولاداں۔ حیوانات، دلوت و رہندہ کہ اللہ رب العزت ءَ پیدا فرمائینتہ و مئے دست ءَ داتگ۔ بچار کہ اے پہ ما چے چے کننت۔ وتحمل أثقالكم، اے شمئے بڈ و باراں بڈ کننت و چست کننت و زورنت و رونت، إلى بلد، ہنچیں راہ و جاہ و شہراں کہ لم تكونوا بالغيه إلا بشق الأنفس، کہ شما چو پہ ہلو ہالو اودا سر بوت نہ کو، بید ایشی کہ مزنیں جنجالے و تکلیفے و دمبرگی و ژندی و پندی شما سرا بے۔ ہمے حیوانات شمئے صدمنی باراں، شمئے ہزاراں کیلو ءِ حساب ءَ باراں بڈ کننت وتی کوپگا، ملانت و رواں وتی پیما۔ ہما پیم کہ اللہ آیانا رہشونی داتا، شمارا برنت و وتی منزل ءَ سر کننت شمئے۔ إن ربكم لرءوف رحيم، بے شک شمئے پروردگار باز مہربان و بے اندازہ رحم کنوک۔ ہمائی مہربانی کہ اے انسان ءَ را آئی اے پیم کہ جوڑ کرتا، آ ذات مہربان ءَ وت شرتر زانتا کہ اشرا کجام و کجام حاجت توریننت، ژند و پندی کننت، ہما حاجتانی گیش و گیوار انتظام اللہ رب العزت۔ والخيل والبغال والحمير، سے قسم بلاہیں ساہدار۔ ساہی مانش، جانی مانش، چم، گوش، اشکنن، گندن، سرپد ہم بنت۔ اے سے قسم دلوت و جانور اللہ رب العزت پہ شما پیدا فرمائینتا، یکے اسپ، یکے قاطر و یکے ہر۔ اے سئیں چیز اللہ شمئے دستا داتگ انت، اشان تہا شما چے کنے؟ لتركبوها، تاکہ شما اشانا سوار ببے۔ شما سواری انت۔ آئی ونگا نندے، پہ یک انچیں گوم و گیگ و گامے وتی راہ بریت کہ انسان کیف کنت۔ وزينة، و چہ ہمے دلوت و جانداراں ہنچیں ہم ہستن کہ آ فقط شمئے ڈولداری و شمئے حسن و زینت انت کہ اللہ رب العزت چہ اے جانورانی تہا اسپارا پدا یک خاصیں براہے داتے، خاصیں جلوہ و حسنے داتے۔ سوار ہم بے، ٹہل ہم کنے، چم ہم پیش دارے۔ اے درہا ہمے اللہ پیدا کرتگیں مخلوق ء، شمئے وتی جندے وس و گتے و گمانے گپے نہ۔ اے و ہمیشہ شمئے دیما ہے۔ ويخلق ما لا تعلمون۔ اے مبارکیں جملہ آیت کریمہ ء، اے کل دروازگاں بند کنت، اے ہبرے کنت کہ باریں دگہ چیز بی یا نہ۔ فرمان کہ نہ، ويخلق ما لا تعلمون۔ اللہ رب العزت دگہ ہم ہنچیں چیز و مخلوقات پیدا کنت کہ آیان شما ہچ سرپد نہ۔ 200، 300 سال پیش مردماں کجا زانتت کہ جہازے کہ گوں ہزاراں تن وزنہ بال کنت، آ ہم پہ 10 و 5 گام برزہ نہ، ہزاراں فٹ بلندی ء تہا۔ یک ملکی پہ دگہ ملکی ہما راہاں کہ روچانی حسابا مردماں برت نہ کرتگ انت، اے الاک آیانا گھنٹہانی حسابا و ساعتانی حسابا برت۔ وعلى الله قصد السبيل، اللہ رب العزت وتی ذمہ انت کہ انسانانا حق و ہدایت راہشونی بدنت۔ و آ کس کہ حق و ہدایت راہ روانت، آ راہ آیانا اللہ دربارا برت۔ ومنها جائر، و چہ ہمے راہاں کہ انسانش برن، چپ و چوٹیں راہ ہم ہست۔ چہ عقیدہ و ایمان تہا و دین و حکم و قانونانی ببی، یا ہمے راہانی جند کہ انسانش بری چہ دگہ ملکے پہ دگہ ملکے رو۔ راستیں راہ ہم ہستاں، چپ و چوٹیں راہ ہم ہستاں، سرکپ و ایرکپ ہم ہستاں۔ ہمے پیما ایمانیات، ہمے پیما دنیای معاملات۔ و ہمے پیما ایمانیات تہا راستیں راہ اللہ کلام و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت۔ و چپ چوٹیں راہ یہود و نصرانی و ہندو و مجوس و آدگران۔ و اللہ وتی ذمہ زرتا کہ کسے کہ منی راہ کیت شریعتے گا، آ وتی منزل حتماً سر بی۔ ولو شاء لهداكم أجمعين۔ اگر اللہ بلوٹتے، درہیں انسانانے یک مشتا ہدایت دات، بلے اے کار اللہ انسان وتی جندے دستا اشتا کہ پٹ و درگیج ہدایت راہ۔ پٹ و شوہاز کن و درگیج بزورے و پیسرا یک محنتے بکن۔ اللہ را چہ وتا یک طلبی و یک جہدی و محنتے پیش بدار و ہمائی اجر و مزد چہ آئی بگیر۔ و ہمے دانکاں مرچی دیوان۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.